اوست ءِ احوال۔ اوست ءِ نمائندہاں نامداریں ازمکار گردہانی نادراہ عمر کیا ءِ حال پرسی کتگ۔ جنرل سیکرٹری وپا بلوچ ءَ گوں میڈیکل ٹیم ءِ باسک حمل علی ءُ میڈیا ٹیم ءِ باسک کمانچر بلوچ ءُ ولید اسماعیل ءِ ہمراہی ءَ نامداریں ازمکار عمر کیا حال پرسی کتگ کہ آ گردہانی نادراہی ءِ آماچ انت۔ ڈاکٹرانی گوشگ انت آئی ءِ آپریشن کنگ المی انت۔ عمر کیا ءَ یک ماہے بیت کہ آ گردہانی درد ءَ باز نگیگ کتگ ءُ آئی ءَ یک ماہے ءَ بازیں ہرچہ بوتگ، چوشکہ آئی ءِ آپریشن، اسپتال ءِ ہرچہ ءُ دگہ بازیں ہرچہ پیداک انت۔ عمر کیا اے گرانیں ساہت ءَ باز مشکل ءُ مالی جنجال ءِ آماچ انت۔ اے گرانیں ساہت ءَ اوست آئی ءِ ہمراہ داری ءَ کنگ ءَ انت۔ پہ علاج ءِ سرجم کنگ ءِ واستہ گوں بلوچ راج ءَ دزبندی انت، عمر کیا ءِ علاج ءِ واستہ اوست ءَ الم کمک بہ کن انت۔ ہرچ واجہ ءُ بانک عمر کیا ءِ کمک کنگ لوٹیت، آ گوں جہل داتگیں نمبر ءَ نزیکی بہ کنت ءُ وتی کمک ءَ ہمے اکاؤنٹ نمبر ءَ روان بہ کنت۔